Donc la limite de ax plus b lorsque x tend vers moins b sur a plus ou a moins تعطيني 0 لكن صحيح مش عارف اسكو 0 بلس ولا 0 moins كما قلنا كي شكون هي في الدينوميناتور l sur 0 تعطيني دونك نذكر l sur 0 l sur 0 باش تعطيني لانفيني لكن لهنا شنو اللي عندي ريك دو سيني ريك دو سيني هذيا يلزمني نعرف به دونك نجي لهنا عندي لو تابلو دو سين نعاود نذكر بالتابلو دو سين تاعي لهنا دونك x ax plus b elle s'annule en moins b sur a signe de moins a signe de a ben, donc l'année moins l'infini plus l'infini signe de moins a lorsque يعني le signe contraire تاع a هو الكوسيون تاع x كوسيون تاع x quel كوسيون تاع x بوزيتيف لهنا نحط moins quel كوسيون تاع x نيجاتيف لهنا نحط بلس ديما العكس نبدا من هنا باهي توا عندي موان بي سور ا عندي من هنا موان ومن هنا بلس باهي الموان والبلس هذوما شنو نقصدو بهم الموان والبلس هذوما ما نقصدوش بهم نيجاتيف وبوزيتيف لا الموان هذيا اغوش والبلس هذيا ادروات اغوش هي ادروات نزيدو يعني بريسيزيمون شنو معناتها الكلام هذا يعني مثلا هذيا لاكس دي ريال moins l'infini plus l'infini ناخذ مثلا 5 ناخذ 5 عندي قبلها à gauche وبعدها à droite اللي à gauche قبلها هذايا اللي هو شنو 4,99999 اكسترا يعني نضرب 5 باهي يعني جوست افون 5 واللي من بعدها هذايا بلوس هذايا اللي من بعدها تعطيني 5,000000001 infiniment. باهي دونك لهنا الموان والبلوس هذيا ما تعنيش بوزيتيف ونيجاتيف كان في الزيرو نقصدو بها بوزيتيف ونيجاتيف علاش؟ خاطر كي ناخذ انا الزيرو هذا ناخذ الزيرو هذا زيرو موان وزيرو بلوس الزيرو موان يعني قبل الزيرو بالضبط قبل الزيرو بالضبط شرقة النمبر نيجاتيف وبعد الزيرو بالضبط شنو السرقه؟ السرقه لي نمبر بوزيتيف دونك لهنا ما نحبوش نخلطوا دونك ديما الموان والبلوس هذوما نقصدوا بهم اغوش يا دروات اغوش يعني جوست افون ادروات يعني جوست ابخي دونك هذه لازمني نعرف تو دونك لهنا السيني هذا باش نحكوا نعطي ان اكزومبل مثلا عندي اكس موان 3 مثلا هذه سانول مين؟ سانول في 3 دونك ديما على اليسار موان وعلى اليمين بلوس لهنا هذوما ما يتبدلوش هذوما يتبدلوا حسب السيني دو ا دونك الاكس كوسيون تاعها شنو 1 بوزيتيف يعني بلوس دونك العكس نتاعها لهنا موان ولهنا بلوس وبالتالي عندي ليميت نتاع الاكس موان 3 لورسك اكس تنفيغ 3 موان تعطيني 0 موان دونك لورسك اكس تنفيغ 3 تعطيني 0 تبقى 0 موان علاش؟ على خاطر جوست lorsque x tend vers 3 moins على اليسار 3 0 عنده سيني موان يعني ثم سيني موان يعني قبل الزيرو لي نومبر هذوما سون نيجاتيف دونك كيف ليميت lorsque x tend vers 3 بلس تاع x moins 3 est égal à 0 بلس ناخذ ان اوتر اكزومبل دونك عندي مثلا او فرضنا عندي هكا 2 moins x lorsque donc x moins l'infini plus l'infini, elle s'annule fait 2. Donc il a 2 moins 2 plus, à gauche moins, à droite plus. Donc l'année, l'un est moins. Donc moins 1, l'un est. Donc moins, il l'axe est plus. Donc on a signe de moins 1 à gauche ou signe de a à droite. Donc je peux aller à l'année. Limite de 2 moins x. Lorsque x tend vers 2 moins est égal 0. Donc, في 2 0 moins عطاتني à gauche لهنا عندي à gauche de 0 لهنا عندي plus donc لهنا 0 plus و limite de 2 moins x lorsque x tend vers 2 plus est égal à donc 2 plus donc عندي في 2 تعطيني 0 plus اللي هي على اليمين donc لهنا على اليمين 0 عندي moins donc لهنا 0 moins donc par exemple إذا كان عطاني هكا limite de moins 3 sur 2 moins x lorsque x tend vers 2 moins
في 2 mois l'année تعطيني 0 بلس moins 3 sur 0 بلس دونك تعطيني l'infini moins par plus تعطيني moins نولي وقتها نستعمل الريجل دو سين. ناخذ un autre exemple moins 5 sur 3 moins x lorsque x tend vers 3 plus par exemple. l'année عندي هذه lorsque x tend vers 3 plus تعطيني هاي 3 plus باش تعطيني 0 plus donc 3 plus ça t'atteint 0 pardon 3 plus ça t'atteint oui donc 3 moins x c'est normal que x moins 3 x moins 3 donc t'atteint 0 plus moins par plus t'atteint moins l'infini كيف par exemple là فرضنا كان خدينا لهنا moins شو باش تعطيني 0 moins ولهنا moins par moins تعطيني plus l'infini. باهي فماشي طريقه اني ما نعملش التابلو الثاني في الفيلم. وي ثم طريقه اني نقول شو معناتها الكلام هذا؟ يعني اذا كان عندي الان تاعي كان الان تاعي بوزيتيف دونك وين باهي جو في افاسي لهنا. باهي خلينا نشوفوا ساعه خلي نفهموا قبل. شوفوا مليح لهنا سي اذا كان نحبوا نلاحظوا حاجه في 3 mois عطاتني 0 mois وفي 3 plus عطاتني 0 plus. لهنا في 2 mois العكس عطاتني 0 plus وفي 2 plus عطاتني العكس 0 mois. شنو الملاحظه اللي يلزمنا نلاحظوها؟ نلاحظوا لهنا وقت اللي تبدا الان تاعي بوزيتيف شرطه ولا دونك موان بلس عادي تعطيني وقت اللي تبدا الان تاعي بوزيتيف موان 3 mois عطاتني 0 mois 3 بلس عطاتني 0 بلس. كي تبدا الان تاعي نيجاتيف دونك لهنا 2 mois عطاتني 0 بلس و 2 بلس عطاتني 0 mois دونك قلبت. دونك وقت اللي تبدا الان تاعي لهنا يعني كي تبدا شوفوا مليح وقت اللي سي a supérieur à 0 implique limite lorsque x tend vers moins b sur a plus de ax plus b تعطيني 0 plus وفي الموان تعطيني موان راح نفسر دونك في الموان تعطيني موان mettre le bouche donc limite ou limite lorsque x tend vers moins b sur a moins de ax plus b تعطيني 0 moins donc هذه الأولى. ثانيا si a négatif هذو يتخلوا وليو العكس limite implique limite de ax plus b lorsque x tend vers moins b sur a plus تعطيني 0 moins ou limite de ax plus b lorsque x tend vers moins b sur a moins تعطيني 0 plus. دونك لهنا تولي العكس ولي لهنا من غير ما نسحق التابلو تاني نعرفها فين نسالو كان الان تاعي بوزيتيف البلوس يعطيني بلوس والموان يعطيني موان كان الان تاعي نيجاتيف البلوس ولي العكس يعطيني موان والموان العكس يعطيني بلوس. دونك هكاك نربح برشا.